يلزمنا نتوحدوا، نحن مطلبنا واحد: تسويق. اليوم الخامس نعتصم هنا لحد ما جاوبنا المندوب مسكر بابه، حتى حد ما سمعنا، حتى حد ما وصلنا اصواتنا. نحن هنا مواصلين الاحتجاج الى حين تفعيل هذه الاتفاقية وتنزيل القائمات الاسمية. ها هنا معتصمون ليلا نهارا من اجل مطلبنا وهو الادماج. لن نعود الى المدرسة بصفة نائب، كلفنا ذلك ما كلفنا. نحن مقاطعون للنيابات ولن نرجع الاقسام. نحن نقاطع النيابات، لا سبيل الى العودة الى القسم بصفة نائب، لا سبيل الى العودة الى القسم بصفة نائب. نرفض المناظرة الداخلية. مناظرة شنو؟ بعد سنوات هذه باش نرجعوا للمناظره ونرجعوا نعدوا مناظرة؟ مستحيل. احنا صامدون هنا، مرابطون، معتصمون، غاضبون الى حين تحقيق مطالبنا. تسكير المندوبيات والغضب هذايا نتاع معلمين النواب بكامل ولايات الجمهورية، مش كان في باجة كهو. هذه ثورة المعلم النائب. اليوم قمنا بتسكير مندوبية جهوية بمندوبية باجة. نحن معتصمون عندنا 5 أيام، نحن أصحاب حق، نحن تعبنا من مماطلة وزارة التربية على خاطرها ما تحبش تنتدبنا. نحن نقولوا له سيد الوزير راهو ماهوش انتداب، راهو تسوية وضعية. نحن خدمنا معاه سنوات طويلة، هزينا معاك وذن القفة. سيد الوزير تستغلني بعد 5 سنوات و6 سنوات ومن بعد تهمشني، نقول لك لا.